أورو ريبار قطع غيار لجميع أنواع السيارات، جودة وضمان وسوم مناسب. أورو ريبار علامة الجودة في صيانة السيارات. نختار بدقة لفورنيسور. نتفقدوا مدى فاعلية القطايع اللي نوفروهم الحرفائنا، والحمايتكم من التقليد تلقاو علامتنا مسجلة على جميع قطايعنا. ونزيدوا نوفروا لكم عليهم عامين جارانتي. جودة قطايعنا هي من أهم أولوياتنا. أورو ريبار قطع غيار لجميع أنواع السيارات، جودة وضمان وسوم مناسب. Hi, Yana. Hi, nice to meet you. Nice to meet you. Thank you. Yeah. Today we discovered this beautiful car. Thank you. It's 100% electric. Yeah. If you can speak about. Yeah. So my name is Janos Krasny. I am the president for the Kobera Automotive INC. And a little background about our company. We started 25 years ago for building airplanes for the Red Bull Air Race area, and then for 5 years ago just come for the idea. So how can we put all technology and materials and create a new approach for the new vehicle? That's why we create this iconic iconic Cobra. Its all measures is different like original. It's bigger, longer, and brighter, so it's more legroom in, so more comfortable. This model is a dual motor version. One motor in the front, one in the back. The front is connected with the differential with the LSD, and the back is a 5-gear gearbox, and we have a robotic gear, so it can switch it up and down like the normal sequential gear. So it's like a supercar about the. It looks like, yeah. 2.7 seconds for. Yeah, because the chassis is chrome molybdenum, not a steel. It's very, very light. We put the battery pack in a T form. Our body is full carbon, pre-packed carbon that we use for the airplanes. And the whole body weight is 80 pounds. Our car, including the battery, is 1,400 pounds. Wow, okay. The last thing, can we start the engine, please? Yeah. Amazing. Donc عندك مثلا مقسم صوت artificiel نتاع grosse motorisation qui m'a un V8 avec 10 رغم ان هي 100% électrique mais تعمل normalement حتى You can feel it, the vibration. So when you drive the car, it's the same feeling. The sound is what, V8? It's V8, yeah. V8. V8. It's connected with the trolley pedal as well and the shift as well. So when the RPM is go down and down, it's change the sound. Okay. So thank you very much for that. You're welcome.
برفيكا تونس يتكلم، يحكي ألف حكاية وحكاية، محفورة بين حجار جبالك، مزروعة بين أوراق الجارك، نبت الورد في صحاريك. ما ثمش كلام يوصف لكتيبة الناس اللي فيك. ما كذبوا اللي قالوا قبلنا الجار يتوصى بالجار. عيش ثنيتك وتهنى، كل يوم ضيف في دار، كل تونسي في الدنيا جار، حتى لو كان بعيد عليك. إجا شوف معايا بلادك واعرف نعمة ربي عليك. عيش ثنيتك. رانج روفر قدموا زاد اكبر موديل اللي موجود في الجام نتاعها، لو فامو رانج روفر en plusieurs finitions autobiographie. ولا كيما اليوم les premières versions عندهم une édition spéciale اسمها Third Edition avec des jantes مثلا de 23 pouces، اكبر جونت اللي موجوده في السوق. من غير ما نشوفوا، من غير ما نخموا على الاسوام نتاعهم، كان جاو موجودين في تونس دو توت فاسون ما نلقاوهمش، باش تفهموا قداش الكهرباء هذه اكسكلوزيف. الوغ حافظت على نفس الشكل كما تنجموا تشوفوا. الكالونتر تبدلت كما هوني نلقاو سي تكستور فاسون كويفر، ان رابيل على لي جونت زاده وعلى جنب الباب. اكثر تغييرات في الكهرباء هذه صاروا من التالي، دونك باللاضوي اللي ولاو جواد برشا. من الاول ما كانوش يعجبوا، ما كي نشوفوها في الحقيقه هكا مني ليه مزيانين ياسر. دونك اوفرتور بالطبيعه نتاع الايون الكتريك، دونك اوفرتور زاده حتى نتاع البارتي هذه. اي سي لو غران لوكس بالطبيعه عند رانج روفر. عندنا مثلا هوني زوز كراسي صغار نحطوا هوني لو دوسيي نتاعنا، ونجموا مثلا نقضوا في البحر ولا في الغابه. بون حتى كان نخافوا عليها الكهرباء هذه، نذكركم اللي طولها فوق ال 5 متر و20 سنتي، اطول من ليموزين. دونك تتساق افيك ان شوفور، اما سي تري براتيك باش نبدلوا شويه لونفيرونمون نتاعنا. عندنا حتى من البورت غوبلي اي دي باف الفوق منها افيك ان اكليراج دامبونس، ما نجموش نطلبوا اكثر من هكا. فوق ال 5 متر في الطول، والشيء هذا يتحس من الداخل. قلت لكم الكهرباء هذه تتساق افيك ان شوفور، خاطر نلقاو لي زوبسيون الكل. عندنا دي سياج ماسون، الكرسي ينجم يولي كي الفرش. كي نزلوا هوني نعملوا ان دي فيغوياج، شوفوا الطاوله هوني اللي تخرج باش نحطوا الدبش نتاعنا، نجموا نقربوها نحطوها كيما نحبوا. عندنا ليكرون هوني قدامنا تاكتيل، اما بعيد علينا، دوك نجموا نتحكموا فيه من هوني من ليكرون هذا. نجموا حتى نسكروا التوا بانوراميك هوني تاكتيل من ليكرون كيما تشوفوا. البارتي هوني بورت غوبلي، نجموا نتحكموا في كل شيء حتى من البوزيسيون تاع الكراسي. من التالي عندنا بالطبيعه جلد في البلايص الكل، ان فريجيدير زاده لو غران لوكس في الكهرباء هذه، يتحل من ليكرون. نلقاو فيه الكيس نتاعنا، برشا خامه في الكهرباء هذه. سوم رانج روفر هذا كان جاي موجود في تونس يجي تقريبا 1.5 مليار، سوم غير عادي. توا نشوفوا حاجه معقوله اكثر، نمشيو على الستوند كيا. ماركة وموديل محبوبين ياسر في تونس. كيا قدمت بوكو دو نوفوتي، منهم لو سبورتاج، موديل محبوب ياسر في تونس، وهو الجيل اللي خرج في عام 93 ومن الوقت ديما تحسن، بدا يقرب للكرائب الاوروبيه. لين فاتهم قد ما ولا شباب في الديزاين نتاعو، قد ما الجوده نتاعو تحسنت. اليوم صارت ثوره في الشكل نتاعو، تبدل توتالمون من القدام. عندنا الكالوندر هذه الكبيره الكحله ماشي على طول الفاس افون، فوق منها التايجر نوز صغروا فيه برشا. لاذوي en forme de boomerang, la toute nouvelle signature lumineuse. هوني c'est une version hybride، والمره نلقاو une version hybride sur le Kia Sportage. عندها 230 زيله، ومن الداخل زاده تحسنت، صارت ثوره. كل شيء تبدل avec un écran de 12,3 pouces، والاوبسيونات الكل موجودين في
La 400Z تعوض la 370Z نفس الديزاين نفس الفورمه كما تنجموا تشوفوا اما بوكو بلو مودرنيزي elle s'inspire كما قلت لكم من 240Z لا داتسون alors نلقاو سورتو لاضوي ولاو مدورين اكثر من قبل بالسيناتور لومينوز ليد اللي عامله فورمه تمثل الفورمه نتاع ان سيركل عندنا زاده لا كالوندر ولات مستويه برشا عملت لي زاده ان بوندو لومينو اون نوار مزيان ياسر بالنسبه للموتور اهم حاجه في كهربتنا اليوم ديما ان في 6 اما اول مره يفوت ل 400 زيله مكتوبه ورايا 400 هورس باور يعني 406 جفو بالضبط والحاجه باهيه في الكهرباء هذه ولات حاجه نادره ياسر في الكرهب نتاع توا اللي عندنا مع اون بواط مانيوال ا 6 رابور باش نتحكموا فيها كيما نحبوا. ديما على ستاند نيسان نقدم لكم لو تو نوفو فرونتيير هو ليكيفالون تاع النافارا في تونس اما هوني في امريكا اسمه فرونتيير نفس الشاسي نفس الديزاين زاده يعوض لونسيان نافارا واو مالا الديزاين اليوم جوستومون تقول ان كونسيبت بالكالندر هذه اون بلاستيك كبيره لا سيناتور لومينوز نتاعو زاده اللون اللي خارج عليه ياسر حتى من اللوغو يتبدل عنده بوكو داكسيسوار كيما تنجموا تشوفوا دي مارش بي اون فيرسيون غريزورا اللي الكل اكسسوارات زاده ان شاء الله يجيبوه لتونس نهار هوني عندنا اون موتوريزاسيون اللي عندها 310 زويل برشا دوك حتى كان يجيبوه لتونس مش بالموتوريزاسيون هذه ان شاء الله ما كانش باش نخلصوا برشا ديوانه اما من الشاب لي بيك اب اللي كان موجود اليوم في ال اي اوتو شو. نقول لكم في هذه ليديسون فيتور ماركه جديده ان بيك اب 100% الكتريك. موجودين توا مع جوز بول هو ريسبونسابل ماركتينغ نتاع الماركه الجديده هذه اديسون فيتور. هاي جوز. Hey, hi. The most beautiful car I think today in LA Auto Show. Thank you. I appreciate Speak that. about your baby. Sure, yeah. This is Edison Future. Like you said, very, very proud of what we've done here. This is the EF1T, which is the pickup truck version. You know, just to give you a brief background about Edison Future, our sister concern, which is Phoenix Motorcars, we've been doing electric vehicles for many years, almost 17 years. Oh. We do medium-duty vehicles, we do shuttle buses and trucks and so on. So that's Phoenix Motorcars. But with the growth of the passenger vehicle segment, we're actually doing a new brand called Edison Future, and we're going to be doing pickup trucks here. Okay. Now, this, like you see, is a beautiful design. It's a futuristic version of what a good-looking pickup truck could be. We have a lot of cool features, starting with the design. One of the standout features for us is the fact that we've integrated a lot of solar capacity on it. The dash, you see those are solar mosaic. And then you have the roof, which is full of solar panels, and also the bed cover is also solar panels. And between all of that, you actually get about 25 to 30 miles of electric range in a day if you are in a sunny place like California, right? I mean, where there's a lot of sun. Or Tunisia. Or Tunisia, right. So here you actually have, basically, if you're driving only about 15-20 miles one way to work, you basically have a lot more electric capacity in terms of driving, with just solar panels, We also have a lot of technology in the vehicle. The idea is that we want to give people the same feel of driving a typical, regular pickup truck, but at the same time provide the best of features in it, Yes, okay. right? And if you look at the interiors, so this is the interior. As you can see, it's beautiful, it's wide, there's a lot of, space in it, but it's also very, very high-tech materials. We use, instead of rear view mirrors, we have cameras which provide you access, and we have this large 17.5-inch screen. We have some cool features. This is basically almost like a mobile suitcase or a little toolbox. Oh, yeah. So if you are, you can actually pull it out and you can actually walk with it. For me, the favorite part is this, right? So when it covers, it's actually like a full, almost like a coupe design, but at the same time, these are all solar panels which can actually generate electricity. And last question about the price. So we don't have price as yet for you because, like I said, we're 3 years away or 4 years away from launch. So as you're closer to that, we'll be having more updates for everybody. And but we are going to be taking registrations and pre-orders for customers in the US. So that will hopefully start in the next few days. Okay, thank you very much. Congratulations for this. Thank you very much. Merci. Thank you. Yeah.
فوالا حلقتنا متاع اليوم كانت خاصة للالي اوتو شو هوني من امريكا من لوس انجلوس. ان شاء الله عجبتكم افيك توت سي نوفوتي لي مسل كار زادا وباش تشوفوا في اوتو برو دي تيست درايف نتاعهم. نعطيكم انا موعد الجمعة الجاية نفس الوقت نفس القناة بور دي زيسي في بلادنا في تونس. سلام. عيش ثنيتك مع شيل فيول سيف. أورو ريبار، قطع غيار لجميع أنواع السيارات، جودة وضمان وسوم مناسب.